تکی سکنے جی، سجا بھی بندے، کھبا بھی بندے، تے پچھے بھی بندے۔ اگے میدان دانداں نا۔ مارو پلا اوئے، اندر کراؤ نے، مارو نے پلا، ایسا کرائیاں اندر۔ واہ جی واہ، رولے پے گئے جی، دھوڑاں ہی دھوڑاں ہو گیاں۔ انتظامیہ چ سو؟ ایک ڈنڈا کے ماری تے بندے سائیڈ پہ کرنے ہو کیا؟ مارنے نا یار، ہم بنانے پاپا پیچھے آؤ۔ پاپا پیچھے بھی جاؤ۔ ٹھیک ہے، مڑا بھی ہے نال ساڑے ساتھ۔ واہ جی، اس نا ڈنڈا کالا تے تساں دتے نے دوئے، اے زیادتی نہیں ہوئی گی؟ نہیں، نہیں، اساں چنگے دتے نے نا، بہن بھی تے آواز نہیں چاہیے۔ ہائے، گڈی تکو کسا دوڑنی ہے اتھا میداناں وچ۔ اے گئی نے جی، اے ہن تکو جھنڈی کسا کراس کرنی ہے۔ جیڑی جوڑی پہلے نمبر آئی، اس نا ٹائم 28 سیکنڈ اور 84 پوائنٹ۔ ذاتی جوڑا انہاں نا جی شیر کشمیر تے کنگ آف کشمیر، مالک چوہدری ریاض آف سرکھی۔ کل جائی رہیا جی، جیڑا پہلے نمبر پر آیا جی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں تکی سکنے جی، سجا بھی بندے، کھبا بھی بندے، تے پچھے بھی بندے۔ اگے میدان۔ تے اج لگا ہے جی ساڑے گاؤں وچ میلہ، تے میلہ کس طرح لگا ہے جی؟ دانداں نا۔ کل تساں چیک کرایا سی ہے نکیاں دانداں نا کھاڑا، تے اج تساں چیک کراساں جی بڑیاں دانداں نا کھاڑا۔ نکے تساں پتہ ہی ہے، پھر نکے ہی ہونے، تے بڑے اج تساں تکسو جی کسا دوڑنے۔ نکے کل تساں تکے سن سارے جانے سن کسیاں وچ، تے بڑے تکو اج کدھر جانے، سارے اج جاسم والے لکھی رہے وچ ہی۔ میلہ جیڑا ناں ہے، او ملنے تے ملانے نا ناں ہے۔ تے باقی سارے نال تساں جسے تے ظاہر ہے تاں میلہ اساں انجوائے کرساں۔ تے اج وی فوٹیج صحیح لگسی ہے جی، بڑی سوہنی۔ تے سارے نال جڑے رہے، کہ رہیا ہی نہ آج۔ تے چلو ہن کھاڑے سائیں جلنے آں۔ داند جائی رہیا جی دوڑنے واسطے، بڑی تیزی وچ ہے۔ ہن تکو ہے کیا سسٹم بننا، پار ہونا یا نہیں ہونا ہے۔ تے عوام وی بیٹھی ہوئی ہے، انتظار کری ہے داند دبان، تے اساں انہاں نا تماشا تکاں آیا۔ اے جے داند لگے اچھنے، دھوڑاں پٹنے لگے اچھنے پے۔ اے خطرے آلے لگے، رخ انہاں نا اپنی سائیڈ آ۔ مارو پلا اوئے، اندر کراؤ نے، مارو نے پلا، ایسا کرائیاں اندر۔ واہ جی واہ، رولے پے گئے جی، دھوڑاں ہی دھوڑاں ہو گیاں۔ واہ، تے کہنے کسا عوام اندر کرانی ہے، بھجنے داندا کی۔ اے چاچا ہن جھنڈی سٹی ہے، داند اندر ہی نہ کرائی اڑے۔ اے سائیں جی دھوڑ نظر اچھنی پئی ہے جی، اتھا داند لگے اچھنے پے داند۔ دانداں نا رخ ادھر ہی ہے۔ اے ہن تکو کیا ہونا ہے۔ اے ہے ہے ہے۔ بڑے زور آور سن جی، دھوڑ ساری ماڑے اپرے آئی گئی۔ اے رٹے آلیاں نے داند آ گئے جی، اے اللہ خیر کرے جی۔ اے رٹے آلے سارے رولے ہوئے۔ اے کیا نے رٹے آلا ہوئے۔ اے اوئے داندا اوئے، تہاڑی خیر ہوئے۔ اے گڈی تکو کسا دوڑنی ہے اتھا میداناں وچ۔ اے گئی نے جی۔ اے ہن تکو جھنڈی کسا کراس کرنی ہے۔ واہ جی واہ۔ اے دھوڑاں پٹنی گئی ہے جی دانداں نال۔ ہن گڈی تاں دسنی کونی ہے، پر جھنڈی وی کون دسنی۔ ذرا جھنڈی انہاں دانداں واسطے رکھی ہے، گڈی مانیا تھوڑی رکھی۔ جی ماڑے دوستو، تساں تکی رہے ہو داند کسا دوڑی رہے، تے اے جے داند دوڑی رہے، بڑے داند ہے۔ اے زیادہ جانے پے جی جھنڈیاں کراس کرنے ہوئے، تے باقی جیڑے بھجنے شجنے نا، او گھٹ ہی بھجنے۔ خطرہ ہی لانا کہ بھجی نہ جائے، اے جائی رہے نے جی۔ اے ہے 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 ہے۔ اے تے کراس ہوئی جاسی ہے، لین اس نی جیڑی جائی رہی ہے نا، او سدھی جائی رہی ہے۔ گیا نے اوئے۔ سٹ جھنڈی اوئے۔ اور اڈری سہی دسنی ہے۔ ایک جھکھڑ نی جھلنا پیا، اے جائی رہے دانداں نی جوڑی۔ اے تکو جی داند جائی رہے۔ اج داند سارے جیڑے نا سدھے ہی جائی رہے، جھنڈیاں کراس کرنے پے۔ ہن اے قسمت انہاں نی ہے کہ ساتھ دینی یا نہیں دینی ہے۔ تے اے وی اے جھنڈی کراس کری گیا، جھنڈی تکو کسے ٹھینی ہے سوئی۔ اے اے سوئی جھنڈی ٹٹھی تے سمجھو داند کراس کر گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ تساں کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ ناں اپنا دسی رہو۔ نعمان۔ نعمان، تساں نا؟ محمد کمال۔ صحیح، ناں ہی بھلی گیا ہے کہ محمد کمال ناں ہے جی۔ اے پٹھیاں کیاں بدھیاں اس نال؟ سو اے داند بنے سی جی، مسے آیا۔ پتہ کس نے دانداں نہ مارو۔ واہ جی واہ، داند کیا ماراں جی، تساں تے میں پٹھیاں تساں تکیاں تے میں آخیا۔ پٹھیاں لائیاں ہوئیاں، سکیاں پٹھیاں۔ اے انتظامیہ چ سو؟ انتظامیہ کمیٹی۔ اے کہ ڈنڈا کے ماری تے بندے سائیڈ پہ کرنے ہو کیا؟ مارنے نا یار، ہم بنانے پاپا پیچھے آؤ۔ پاپا پیچھے بھی جاؤ۔ ٹھیک ہے، مڑا بھی ہے نال ساڑے ساتھ۔ واہ جی، اس نا ڈنڈا کالا تے تساں دتے نے دوئے، اے زیادتی نہیں ہوئی گی؟ نہیں، نہیں، اساں چنگے دتے نے نا، بہن بھی تے آواز نہیں چاہیے۔ ہائے، واہ، ڈنڈا تے ایہا جانا، ایہا جا۔ دوروں دسے۔ اے داند آئے جی، دانداں سے دسنے آں، باقی اتھاں بندے پیچھے کرو، بندے پیچھے کرو۔ اے آ داند آیا نے جی، بچی جاؤ، بچی جاؤ، سارے اپنی سیفٹی کری کے نہ ہوئے۔ بچے آئے ہوئے۔ گیا نے عوام وچ۔ اے ہے کہ جسا وی اچھو کھاڑے وچ اپنی سیکیورٹی پہلے کری کرو۔ تساں دانداں نی ویڈیو تکی رہے، یقیناً تساں انجوائے کری رہے سو، داند دوڑی رہے تے کچھ داند رہی وی گئے۔ باقی اس ویلے خاموشی ہے کہ داند جوڑے جائی رہے، تے باقی تساں جولنے آں، جیہڑے داند رہی گئے انہاں کی چیک کرانے آں۔ باقی الاؤنس تکو جی کتنا شور مچائی رہیا۔ اے دانداں نے مالکاں نے ناں الاؤنسمنٹ کری رہیا جی، کہڑے کہڑے داند دوڑی رہے تے کہڑے رہی گئے جی۔ اے ہٹ ہو گئے جی، دھوڑاں پٹنا داند لگا اچھنا پیا جی۔ تے سپیڈ اس نی بڑی تیز ہے، پر لگنی بنی سائیڈ یار۔ اے تکو جی، جھنڈیاں کسا کراس کرائیاں۔ جا داندا تہاڑی خیر ہوئے۔ اے لو جی تکو، داند کسا جھنڈی کراس کرنا۔ دسنا تو کونی ہے، دھوڑی نظر اچھنی، پر جھنڈی سنگ نظر آئی جاسی۔ اے جھنڈی ہو گئی جی۔ اے ہور داند آئے جی، بغیر ہلیا سوں۔ اے تکو ہن کدھر جانا ہے؟ جھنڈی ماری تے مالے نساسن ادھر ہی، اللہ ہن خیر ہی کرے۔ گئے نے جی، واہ جی واہ۔ اے پچھا ہی سب بجنا ہے نا، تے لتاں کی لگنا ہوسی ہے۔ تے انہاں کی وی مزہ آئی جانا ہوسی پھر۔ اے گئی عوام، اے بچیا، بچیا، پکڑی گھندا نے جی، نہیں تاں عوام گئی سی ہے۔ اے ایک ہور جوڑی لگی اچھنی ہے جی۔ زور اس نا اپنی سائیڈ ہی ہے۔ اے تکو اے کیا ہونا۔ چٹے تے کالے نا جوڑ ہے۔ واہ داندا، واہ۔ اے جانا نے داند جی، پر سپیڈ اس نی ہوئی گئی ہے سلو۔ اے کہ جھنڈی کراس کری جاسی ہے۔ مٹھا مٹھا، مٹھا مٹھا۔ گیا جی، جھنڈی اپر ہوئی گئی ہے جی، ریڈی ہو گئی جھنڈی۔ اے چاچا سٹ دے ہوئے، ہو گئے جی۔ جی ماڑے دوستو، تھکی تے ہاری تے بہی گئے ہاں جی، دانداں دوڑنے انتظار کری رہے ہیں۔ اس ویلے کوئی ریسٹ کری رہے، پتہ نہیں داند دوڑی رہے۔ داند دوڑن دا کوئی اساں ویڈیو بنائی ہے تے تساں کی دسی ہے۔ اے داند آ گیا جی، ہور شوٹاں پٹ رہے ہیں، آئے شوٹاں پٹ رہے ہیں۔ واہ اے، اے کیا ہے جی، واہ داندا واہ۔ سپیڈ مارنا۔ واہ۔ ہو گیا جی کراس۔ پہنچی گیا جی گیٹا کول۔ اے جھنڈی ٹہی پی جی۔ اے دانداں نی اک ہور جوڑی آ گئی جی۔ اے دو چٹے ہی ایسی چ۔ اے کراس کرسن جی۔ اے گئے نے جی۔ واہ حالیا تہاڑی خیر ہوئے۔ کراس کرا ہی چھوڑے نی۔ اے تکو جی، ہن داند تکو نظر اچھنا دھوڑ ہی ہے، پر اک جھنڈی سہی نظر ایسی ہے۔ سٹ چاچا جھنڈی ہوئے۔ اے جیہڑے داند لگے اچھنے جی، انہاں نے مالکاں ناں انہاں پایا، پر ماحول نہیں پچھن گیا۔ اے داند تکو جی، واہ داندا واہ۔ اے گیا جی گیا۔ ہو جاسی کراس ہی۔ داندا ہی بھی ہے جان، واہ داندا واہ ہوئے۔ اے جھنڈی ہن ٹہنے نا انتظار کرو جی، جھنڈی ٹہنی ہے تو سمجھو ہٹ ہو گئی ہے، چاچا سٹ جھنڈی ہوئے۔ جی ماڑے دوستو، اساں اتھے ہی کھاڑی چ ہی موجود ہاں، اساں کی اتھے پاپا لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے جناب۔ اپنا ناں دسو نا۔ شباب قادری جناب۔ شباب قادری، تساں کوئی یوٹیوب چینل ہی آیا؟ ہاں۔ کیہڑے ناں؟ ایم ڈی شباب قادری۔ تے اج کدھر آئے سو؟ اج جناب بڑے ویلاں نی ہوئی رہی دوڑ۔ ٹھیک ہے۔ میں کہیا انہاں نی کریے کوریج تے اپنے چینل پر اپلوڈ کریے، کافی بھیناں بھرا جیہڑے ساڑی سپورٹ کرنے دے نال انہاں کی دسیا پردیسی بھیناں بھرا تے تکی بڑے خوش ہونے۔ ٹھیک۔ انجوائے کرنے۔ تے اساں وی آئے ساں کوریج کرنے واسطے، اتھے تساں پہلے ہی موجود سو اساں۔ ہاں، بالکل جی، تے ظاہر ہے تساں ساڑے تے سینئر، اساں تھوڑے جے لیٹ آئے ہو۔ بہرحال اے کہ اساں کوریج کیتی ہے، اگر تساں کی ساڑی ویڈیو چاہی نی ہوئی تے لبھی جاسی، کوئی مسئلہ نہیں۔ نہ جی، اساں جیہڑی کیتی ہے، اساں صحیح کیتی ہے، اساں پتہ ہے کہڑے ٹائم اساں جانا ہے۔ اساں اپنے آپ کی تھوڑا بچانا ہے دھپے سوں۔ صحیح گل ہے نا۔ تے ہور سناؤ، صحت سب ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ باقی او جا محلے کوئی داند رہنے دوڑنے سا تاں عوام کی دسی کنا۔ ہاں، بالکل۔ داند خان ظفر خان نا ہے جی۔ اے دیکھو جی، کسا کراس کرنا ہے جی۔ واہ جی واہ، آئے خادم آباد والے سوہنے رولے ہوئے۔ سٹ جھنڈی چاچا ہوئے۔ سٹ نا۔ اے ہور داند آئی گئے جی دوڑنے دوڑنے۔ تے جیسے ہی میں بولیا، انہاں رخ چینج ہونا گیا، باہرلی سائیڈ جانے پے۔ ہن تکو اے کتھوں جائی سدھے ہونے۔ اے رخ اندر ہویا ہے، حالیاں نی محنت ہے کہ اس انہاں رخ سدھا کیتا ہے۔ باقی ہن تکو اے کراس ہونے نہیں ہونے۔ ذرا رخ ذرا پھری جائے، تاکہ نمبراں وچ ہو رہے جانے، اگے جھنڈی تے کراس کری جانے نا۔ اے لو جی، کراس ہو گئے جی۔ موٹر سائیکل آئی گئے جی چھ، جیہڑے انعام دتے جاسن، جیہڑے داند پوزیشن گھنسن انہاں نے مالکاں وچ۔ واہ رٹے آلیو، چھا گیا جی تساں نے رولے، واہ جی واہ۔ چھ موٹر سائیکل اکے واری، واہ جی واہ، انعامات نی بارش۔ دانداں نے کھاڑے تکے، ہن دانداں نے کھاڑے ہوئی گئے ختم، تے ہن اگے ہوسی اناؤنسمنٹ پوزیشناں نی۔ سنگ ہن اتھا جلنے آں تے چیک کرنے آں جی کیہڑے داند پوزیشناں وچ آئے۔ چھیواں انعام، چھٹا انعام ہے موٹر سائیکل 70 سی سی۔ سپانسر کیا ہے جناب چوہدری نعیم کریم صاحب نے، اپنے دست مبارک سے انعام دیں گے، وہ یہاں نہیں ہے۔ چوہدری شاہین صاحب سے گزارش ہے کہ وہ انعام دیں۔ چھیویں نمبر وچ دو جوڑے، برابر ٹائم آ، دو جوڑے، دوواں جوڑیاں نا ٹائم جیہڑا 29 سیکنڈ تے 75 پوائنٹ ہے۔ انعام اک عدد 70 سی سی موٹر سائیکل۔ دوواں مالکاں اگے گزارش ہے، افہام و تفہیم نال معاملہ جڑا حل کری گئے۔ جیڑی جوڑی چھیویں نمبر آئی، اس نا ٹائم 29 سیکنڈ تے 75 پوائنٹ۔ پہلی جوڑی راجہ عبدالرحمان امب، جاوید بھٹی منجوٹھا، ماسٹر راجہ طفیل آف امب، حاجی صفدر آف پڈھانا، حاجی صفدر آف منجوٹھا، راجہ بلال شوکت آف رٹا اور راجہ خالد آف پنڈ ملو نی معرفت نال داند دوڑے۔ اس جوڑی نا سوار اظہر ہے۔ دوئی جوڑی جڑی برابر ٹائمنگ چھیواں نمبر آ، اس نے مالک چوہدری سعید گولین، عمران قریشی آڑا، سردار سجاد، سردار نیاز تاجا بارہ، شاہد قریشی آڑا، راجہ یوسف پھلینا اور راجہ سعید لجپال گروپ آف تمیال نی معرفت نال داند دوڑے۔ سوار آفتاب حسین آف کھڈ، انعام اک عدد موٹر سائیکل۔ دوئے جنے جڑے آپس ہی کو افہام و تفہیم نال معاملہ حل کری گئے۔ پنجویں نمبر، وہ بھی موٹر سائیکل ہے، 70 سی سی۔ سپانسر کیا ہے جناب چوہدری محمد رفیع صاحب موہڑہ پچھوال والے نے۔ وہ چونکہ انگلینڈ ہے، انعام تقسیم کرسن اپنے دست مبارک نال چوہدری توفیق صاحب چھپرا والے۔ جیڑی جوڑی پنجویں نمبر آئی، اس نا ٹائم 29 سیکنڈ، 50 پوائنٹ۔ مالک چوہدری جعفیر بڈھار سرکھی، صغیر بھٹی آف لونی، خان ظفر خان آف خادم آباد، چوہدری رحیم آف کھنادا، چوہدری جاوید سرکھی، چوہدری شہراز سرکھی اور چوہدری بشارت آف بلو اور چوہدری وقاص آف سرکھی نی معرفت نال داند دوڑے۔ سوار شہزاد احمد آف گولڑا شریف۔ اگے آؤ اور اپنا انعام وصول کرو، اک عدد موٹر سائیکل۔ جیڑی جوڑی چوتھے نمبر آئی، اس میں بھی اک عدد موٹر سائیکل 70 سی سی، سپانسر کیا ہے جناب ٹھیکیدار مرزا محبوب صاحب نے، یہ اپنے دست مبارک سے انعام دیں گے۔ چوتھے نمبر وچ بھی دو جوڑ برابر ہے۔ اک ہے ٹائم وچ چوتھے نمبر وچ بھی دو جوڑ برابر ہے۔ پہلی جوڑی جڑی چوتھے نمبر آئی، اس نا ٹائم 29 سیکنڈ، 44 پوائنٹ۔ مالک چوہدری ادریس دلیا جٹاں، چوہدری مہران آثار، حاجی لطیف دلیا جٹاں، ملک نصیر آف پھاوڑا، چوہدری الیاس مکھن آف موڑا کنیال، ملک ساجد آف اتار اور ملک جاوید آف نوگزی اور چوہدری شاہین آف رٹا نی معرفت نال داند دوڑے۔ سوار شہزاد احمد آف گولڑا شریف، نمبر چوتھا۔ اک جوڑی ہے، دوئی جوڑی برابر ٹائم 29 سیکنڈ، 44 پوائنٹ۔ مالک ماسٹر عامر پنڈ سیال، چاچا نواز آف رٹا، چوہدری ظہیر آف پنڈ سیال، چوہدری منیر آف بٹلی، راجہ بابر آف مورت، ملک مظہر آف کملی سعادت اور نائک زلفی آف سیالہ نی معرفت نال داند دوڑے۔ سوار اس جوڑی نا وی شہزاد احمد آف گولڑا شریف۔ دوسرے نمبر تے جوڑی آئی ہے جی، اس نے بھی اک عدد موٹر سائیکل 100 سی سی، سپانسر کیا ہے جناب چوہدری طاہر نمبردار صاحب نے، وہ چونکہ انگلینڈ میں ہے، انعام دیں گے اپنے دست مبارک سے چوہدری شفیق صاحب چلو میرگالے والے۔ ان سے گزارش ہے کہ وہ تشریف لائیں اور انعام۔ تریا نمبر جیڑی جوڑی آئی، اس نا ٹائم 29 سیکنڈ تے 16 پوائنٹ، 29 سیکنڈ تے 16 پوائنٹ۔ مالک چوہدری ایوب اور کیپٹن اعجاز آف موڑا فیال بیول، راجہ رمیز آف سرکھی، چوہدری یاسر موڑا فیال بیول، چوہدری سعید آف سینسا، راجہ گلتاسب آف سرکھی اور چوہدری شاہین آف رٹا اور راجہ انظر سرکھی نی معرفت نال داند دوڑے۔ سوار راجہ ذاکر المعروف جلا آف نڑالی، نمبر تریا جی۔ دوسرے نمبر جوڑی آئی ہے جی، اس میں بھی اک عدد موٹر سائیکل ہے، 100 سی سی، سپانسر کیا ہے جناب حاجی چوہدری محمد نواز صاحب نے، تو انعام دیں گے چوہدری ارشد صاحب سرکھی والے۔ جیڑی جوڑی دوئے نمبر آئی، اس نا ٹائم 29 سیکنڈ، پورا 29 سیکنڈ۔ مالک خان ظفر خان آف خادم آباد، چاچا چوہدری نواز آف رٹا، چوہدری ساجد پلانا پہل امب، چوہدری جعفیر بڈار سرکھی، چوہدری شفیق آف چلو میرگالا، راجہ فیاض آف کجلانی اور چوہدری منیر آف بٹلی اور چوہدری الیاس مکھن آف موڑا کنیال، انہاں نی معرفت نال داند دوڑے۔ سوار شہزاد احمد آف گولڑا شریف، نمبر دوا، انعام اک عدد 100 سی سی موٹر سائیکل اور چاچا نواز آف رٹا نی طرفوں اے 100 سی سی موٹر سائیکل جڑا خان ظفر خان صاحب کی گفٹ کی۔ واہ جی واہ، عاقب، عاقب ادھر تکیا نظر ہے۔ اچھا۔ مبارکاں عاقب۔ ایک شعر میں تساں نے گوش گزار کرساں، جڑا اس ساری بستی اور مہماناں واسطے دعا بھی ہے اور عموماً یہ الوداع بھی ہے کہ شاد آباد پر رنگ رونق روے وسدی بستی پیاریاں دی، دن دگنی ترقی شب چوگنی ہو، دائم روشنی چند تے تاریاں دی۔ جیوے سجن رقیباں دا بھلا ہووے، خیر دوستاں دشمناں ساریاں دی۔ تینوں وسدیوں سدا شاہین ویکھاں، آرزو نثار اساں ساریاں دی۔ 100 سی سی سپانسر کیا جناب چوہدری جاوید اقبال ولد چوہدری حکم داد صاحب مرحوم نے۔ اے انعام دیسن خان ظفر خان صاحب اپنے دست مبارک۔ جیڑی جوڑی پہلے نمبر آئی، اس نا ٹائم 28 سیکنڈ اور 84 پوائنٹ، ذاتی جوڑا انہاں نا جی شیر کشمیر، دا کنگ آف کشمیر، مالک چوہدری ریاض آف سرکھی، ٹھیکیدار نجیب آف سرکھی، چوہدری ارشد آف سرکھی، چوہدری شبیر آف ٹنڈا، ماسٹر غلام ربانی آف موری خادم آباد، مرزا محبوب آف رٹا، چوہدری زعفران آف خرد پیراں اور بابا آصف آف بٹلی اور نائک محمود آف ترلیا گجراں، انہاں نی معرفت نال داند دوڑے، سوار اظہر محمود آف چمیڑی، نمبر پہلا۔ سائیکل جائی رہیا جی، جیہڑا پہلے نمبر پر آیا جی۔ واہ جی واہ۔ جی مہاڑے دوستو، اج تساں ویڈیو چیک کیتی ہے جی، بڑیاں دانداں نے کھاڑے نی، تے یقیناً تساں انجوائے کیتی ہوسی، اسی سن چھ موٹر سائیکل انعام۔ تے پچھلی تساں ویڈیو جیہڑی چیک کیتی سی، نکیاں دانداں نی سی، اسی ترے موٹر سائیکل انعام رکھے سی۔ ظاہر ہے اج بڑے داند رکھے گئے سن، انعام وی بڑا بننا سی، تے اے تے رٹیاں نال پھر ظاہر ہے کچھ نہ کچھ کرنا سی ہے۔ تے باقی اج تساں ویڈیو یقیناً انجوائے کیتی ہے، اساں کول کنساں اجازت، اس دوران کہ تساں خدمت اس طرح نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔